سلام كما يتخونو كبرات تخاتاتلتي ساتلاي تلفزيون أسنا نلومي 16 قنبات كلتشن 26 قدام قطري زتدالو زيناتات حزلكم قريبا لخو بقدامنت قن نطبطاتهم أمريكا حتى أفدق بحر زتنقو أب منغي إرتران إثيوبيان تفطيرو زلو بوليتيكاون وتهدراون متفنان مهدا كتسرح جميرا كم زلا أب زحبرل زلو وانو سب سلطان إرترانتي كاب أمريكا زغرب حتى كم دنصقو محبارم أب مبرق ديمقراطية ريبابليك كونغو زوا إيتوري لبدا يبلا كم زاتوان لعلوت إيجنسي تعنا أفريقيا مغلاصهم بريزيدنت أمريكا دونالد ترامب إيران نعسر عامتات نيكلوسو مدباتا مقاد زبل حساب كم زقبل مغلاصو مسمراح تشاينا دحر مرخابو تاكاب أمريكا سفيح وتهدراون قطباون حاجز كتركب زسنح تايوان للاون نتاكيت وج متنقاقون زبلن كاروتن زيناتات حزلكم قريبا لكم كسام وداتام سايسانيحكم زرزراتم كتكاتاتلو بخبري يعدمكم أمريكا حتى أفدق بحر زتنقو أب منغي إرتران إثيوبيان تفطيرو زلو بوليتيكاون وتهدراون متفنان مهدا كتسرح جميرا كم زلا أب زحبرل زلو وان سب سلطان إرتران تكاب أمريكا زغرب حتى كم زنصقو تحبيرم بمسرت بزعبا زقدايا فلطو زلوم أكالات أب زهبو وحابريتام إثيوبيا تتقامت ودب عصب تخونلو بمنغونينت أمريكا مراحتي كلتين هاقرات زرربك كايدونا بس مراحتو مغربا انتخونا سب سلطان هقدف نزس أوعيت كم زنصقو يردم أمريكا نزس أوعيت مغربا زحبر زلو مس إرترا زسنحا حرفاف زمدنا كم محيش نقل إقاداتات بملعال تقمقم هلاوا أب زقلو زلو وان كوينون بتماساسالون أب لعلي إثيوبيان بيراتو زسنحت نياس وار إقادا العلاتو مهلاوا ينقرم أب مبرق ديمقراطية ريبابليك كونغو زوبا إيتوري لبدا يبلا كم زاتوان لعلواي إيجنس تعنا أفريقيا أفليتون ماكل مكل خال حمامات أفريقيا أبزهبو مجلسي أبتو زوبا بفلايك أبتن ورق زعدن اللن كلتا كتماتات كلتا 246 ملكفتن 8 موتن تمزجيبو مهلاوو أفليتون سبمز أوغانداون بعربي حدا ود 59 عامت كاب الديمقراطية ريبابليك كونغو ناب أوغاندا زاتو والكسب تمرميرو بيوبلا ملكافو كم زرقاقوزو غليصام تود 59 عامت ولادي ديمقراطية ريبابليك كونغو زخونا سبأي أب كامبالا أب هوسبيتال مسأتو وكم زعرفون تغليصم تحدش لبدا يبلا ترأي لزلو أب مبرق ديمقراطية ريبابليك كونغو تركب زوبا إيتوري مس معرابي غواندان بغلص أبيب شنخاخ مس دبوبو شنخ دوب سودان تداوبيام كابتن بيوبلا تتقيعن زلوا كتماتات قمسو توسيدو أبرس كتما كينشاسا مرمرا مستقبرلهم كاب عسرا قمسو تعسر تسلست ملكفتي يوبلا كمز صنحو منيستر تعنا تهاجر أفليتهم تيوبلا انت عينت مخانن مفلات كاتو وساخ مرمراتات يقبرالو خدل حبيرم يوبلا نمجمرتا غزي أب شحنت 976 أب كونغو ترخيبو تحمام بمنكع كمز محلالفيو زنقرم أبتا هاجر قدم حج وانت مساسا لبدا يرئن يرئيو زخا مبل 17 لبدا كوينو تمزجيبو لك بالون تحبرتا وسيخو تاغيسوم حمام إيبولا بغتاو أكلاو متنخاف كم رهازا مسألة فساسي بقصري مسال زتبس قرب زمحلالف كوينم برتوع مدميتن وشتاو أكلاتن بمتكعن ناب موتزك على قتالي حماميم أب مجمرتا برتوع رسني كأنزاج واداتات رششتا حمام رأسن محرحر قرورن زا مسول ملكتات بمرأي جميرو تملاس وصاعتن مدميتن يغتل كساب حجين حمام إيبولا فوس زخونا فلوتو زتوهب مدهانيت كمزي اللون ينقرم ودبتعنا عالم بز حمام زتلخف سب نايمومات عدلو 500 مخانو ينقرم أبز حلف 5 عامتات أبز تفلالي هاقرات أفريقيا بز حمام أستات 15 سباتكم زموتيو زحبرم بريزيدنت أمريكا دونالد ترامب إيران نعسر عامتات نيكلوسو مدباتا مقاد زبل حساب كم زقبل قليصهم زربا كاب تقدم حجي فصيما نيكلوسو أصوار كتونن يبلان زلوا زمع بلا يورانيوم كتركبو ألوا كاب زبل مرقصيو فصيمو كم زغير زرئيهم
ቅድሚ ሕጂ ኢራን ኒኩለሳዊ ኣጽዋር ከስርሕ ዝኽእል ዝመዓበለ ዩራኒየም ምፍራይ ንሓዋሩ ከተቋርጽን ኒኩለሳዊ ኣጽዋር ከስርሕ ዝኽእል ዩራኒየም ከተረክብን እዩ ጸዊዑ ነይሮም። ትራምፕ ምስ ኢራን ኣቐዲሙ ክግበር ዝጸንሐ ናብ ስምምዕ ክበጽሕ ዘይከኣለ ዝርርባት ትዕጉስቲ ይውዳእ ምህላው እውን ሓቢሮም። ሓይልታት እስራኤልን ኣሜሪካን ብ28 ለካቲት ኣብ ልዕሊ ኢራን ሰፊሕ መጥቃዕቲ ኣየር ድሕሪ ምጅማሮም ኢራን እውን ኣብ ልዕሊ እስራኤልን ኣብ ወሽመጥ ዓረብ ወታደራዊ ማዓስከር ኣሜሪካ ኣለወን ዝበለተን ሃገራትን ደብዳቤ ብምክያድ ግብረ መልሲ ሂባቱሉ እያ። ብዓብዪ ኸኣ ነቲ 20 ሚእታዊት ካብ ጠለባት ነዳዲ ዓለም ዝመሓላለፈሉ ኣገዳስ መስመር ዝኾነ ወሽመጥ ሆርሙዝ እውን ዓጽያቶም። ካብ ዝሓለፈ ወርሒ ጀሚሩ ግን ዋላ እኳ ሓሓሊፉ ተኹሲ ምልዋጥ እንተሃለወን ንዘተ ንምምችቻ ዝዓለመ ተኹሲ ደው ናይ ምባል ስምምዕ ተበፂሑ እዮም። እንተኾነ ኩናት ደው ንምባል ክልቲአን ሃገራት ማለት ኣሜሪካን ኢራንን ሒዘንኦ ኣብ ዝመጻ ዘለዋ መርገጺ ንሓድሕደን ክነጻጸጋ እየን ጸኒሐን። ማዕከናት ዜና ኢራን ተቕርቦ ዘላ እማመ ኣብ ኩሉ ግንባራት ተኹሲ ብቕጽበት ደው ክብል ዝብል ኮይኖም እዚ ነቲ እስራኤል ኣብ ሊባኖስ ኣብ ልዕሊ ሕዝቦላህ ትገብሮ ደብዳብ ከተቋርጾን ኣሜሪካ ንወደባት ኢራን ምዕጻው ደው ከተብሎን ብተወሳኺ ኣብ ልዕሊኣ ዝኾነ ዓይነት መጥቃዕቲ ከይትፍጽምን ዝጠልብ ኢለን። ዶናልድ ትራምፕ ናብ ቻይና ኣብ ዝገበሮ ምብጻሕ ምስ ፕረዚደንት እታ ሃገር ድሕሪ ምርኻብ ኣብ ነፋሪት ኣየር ፎርስ ሓደ ኮይኑ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ ቃል ንሱን ፕረዚደንት ጂፒንግን ኢራን ኒኩለሳዊ ኣጽዋር ክህልዋ ከም ዘይብላን ነቲ ምኽንያት ዓለማዊ ወስኽ ነዳዲ ኮይኑ ዘሎ ምዕጻው ምጻቦ ሆርሙዝ እውን ክትከፍቶ ከም ዘለዋ ምስምምዖም ሓቢሮም። ሓደ ጋዜጠኛ ኢራን ን20 ዓመታት ኒኩለሳዊ መደባት ደው ምባል ጥራይ እኹል ኣይኮነን ኢሉ ርእይቱ ምስ ሃበ ዶናልድ ትራምፕ ተወሳኺ መብርህ ከይሃበ 20 ዓመታት እኹል እዩ፣ ግን እቲ ካብኦም ማለት ካብ ኢራናውያን ዝውሃብ ውሕስነት ናይ ብሓቂ 20 ዓመታት ክኸውን ኣለዎ ኢሎም። ማዕከናት ዜና ኣሜሪካ ኣብ ሚያዝያ ኣብ ኢስላማባድ ርእሰ ከተማ ፓኪስታን ኣብ ዝነበረ ዝርርብ ምክትል ፕረዚደንት ጄዲ ቫንስ ነቲ ኢራን ን5 ዓመታት ምብዕባል ዩራኒየም ደው ከተብል ዘቕረበቶ እማመ ብውሕዱ 20 ዓመታት ክኸውን ኣለዎ ኢሉ ነይሩ ኢለን ኣቃሊሐን ነይረን እየን። ሕጂ ኸኣ ዶናልድ ትራምፕ ነዛ 20 ዓመታት ትብል መቓን ግዜ ምድጋሙ ኣሜሪካ ኣብዛ ነጥቢ እዚኣ ምስ ኢራን ኣብ ስምምዕ ንምብጻሕ ትቃረብ ምህላዋ ዘርኢ እዩ። ብኻልእ ዜና ፕረዚደንት ዶናልድ ትራምፕ ታይዋን ካብ ቻይና ተፈልያ ናጽነታ ከይትእውጅ ኣጠንቂቖም። ትራምፕ ኣብ ቻይና ንክልተ መዓልታት ናይ ስራሕ ምብጻሕ ብምክያድ ምስ ፕረዚደንት ቻይና ጂ ጂንፒንግ ተራኺቡ እናተመለሰን ከሎ ምስ ፎክስ ኒውስ ብዓርቢ ኣብ ዝገበሮ ቃለ መሕተት ናጽነታ ክትረክብ ኣይኮንኩን ዝደሊ ዘለኹ ክብል ተዛሪቦም። ፕረዚደንት ታይዋን ላይቺንግ ኣቐድማ ኣቢሉ ታይዋን ንገዛ ርእሳ ከም ልዕላዊት ሃገር ስለተሓስባ ብወግዕ ናጽነት ምእዋጅ ከም ዘየድልያ ገሊጹ ነይሩ እዮም። ኣሜሪካ ንነዊሕ እዋን ታይዋን ክትድግፋን ክሳብ ነብሳ መከላኸሊ ክኾና ዝኽእል ወታደራዊ ኣጽዋር እውን ክትቅርበላን ጸኒሓ እያ። ሕጂ ግን ኣሜሪካ ምስ ቻይና ዲፕሎማስያዊ ርክባት ስለ ዝጀመረት ኩሉ ርክባት ኣሜሪካን ታይዋንን ብዜሮ ተራቢሕሎም። ትራምፕ ኣቐዲሙ ብዛዕባ እታ በዓላት ማሕደር ቻይና ኣካል ግዛእቲ እያ ትብላን ደሴት ታይዋን ብክልቲኡ ኣካል ቻይና ክትከውን ይኹን ናጽነታ ክትእውጅ መንገዲ ቃል ከም ዘይኣተወ ገሊጹ ነይሩ። ኣሜሪካ ምስ ቻይና ርክባታ ምድልዳላ ኸኣ ታይዋን ናጻ ሃገር ክትከውን ከም ዘይትደሊ ዘርኢ እዮም። ቻይና ምስ ኣሜሪካ ርክባት ንኽትገብር ኣሜሪካ ኣብ ሓንቲ ቻይና ክትኣምን ቅድመ ኩነት ኣቕሪባ ክትከውን ከም ትኽእል እውን ይግመት እዩ። ቻይና ንፕረዚደንት ታይዋን ዘለዋ ጽልኢ ኣብ ዝተፈላለየ ኣጋጣሚታት ክትገልጽ ምጽናሓ ይሕበር። ብዙሓት ታይዋናውያን ሃገሮም ናጽነታ ከይኣወጀት ምስ ቻይና ኸኣ ከይተሓወሰት ክትቅጽል እዮም ዝመርጹ። ዶናልድ ትራምፕ ምስ ፎክስ ኒውስ ኣብ ዝገበሮ ቃል መሕተት ኣሜሪካ ኣብ ጉዳይ ታይዋን ዘለዋ መርገጺ ካብ ናይ ቅድሚ ሕጂ ዝተፈልየ ከም ዘይኮነን ከም ዘይተቐየረን እዩ ክዛረብ ተሰሚዖም። ትራምፕ ብነፋሪት ካብ ቻይና ናብ ዋሽንግተን እናተመለሰን ከሎ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ ቃል ጂ ብዛዕባ ታይዋን ብዙሕ ከም ዝተዛረቦ ብምግላጽ ጂ ብዛዕባ እዛ ደሴት ናብ ናጽነት ዘምርሕ ዝኾነ ዓይነት ምንቅስቓስ ክርኢ ኣይደልን ክብል ተዛሪቦም።
معكنا زينا تشاينا أمريكان تشاينا نابز غبرو أزررب حتو تايوان اتي أزيو أقداس قداي بمبال زبو قبون تزيت تحيزو كلتين هاقرات مالت أمريكان تشاينان كقاج ويخلين ناب كوينات ونكا أتوا يخلين كبلا سبسيبانين نترامب أمريكان تشاينان بقداي تايوان ناب كوينات كأتوالو تخولون تحليو آبز تحتتلهم አይፋል አይመስለንን ከምዝ መስለኒ ኩሉ ነገር ጽቡቅ ኾውኒው ጂቺምቢንግ ኩናት ክርኢ አይደልኒ ዝብል ምላሽው ሂቡም አብዛሐለፈ ዓመታት ቻይና አብ ከባቢ ታይዋን ተደጋጋሚ ወታደራዊ መናውራታት አካይደያ እዝኻ አብቱ ዞባ ወጥር ብምስዓብ ንመርገጽ ዋሽንግተን ከም ዝፈታተነ እዩ ዝንገርም